이런 건데. 드루 또 드라바테 고레 구즈다루카 이 레디오 드럼베시 발루치에 타와레 오마나 킴 발루치 슈마라와티 마라게셰타 와샷카나 Maruchi Magap Jane, Baloch Raji Siasat, Baloch Raji Siasata, Peshayuke Challenges, O Makoshish Kaneke Raji Siasate, Gwasta Kesraham Kasane, Chamshanke Bidi, O Marchi Kama International Jawaral Jod Begia, Wa Jawarani Baloch Raji Siasate, Srachunia Sarkapkant, O E Sarjame Jawaralanita, Darmulka Nishtake Baloch, Bezam Baloch Diaspora. چھے کرد بیت کا او ہمیں درگتا گپتران کن گیا آترا مارو چھے میں گمہ امراداری کن گئیں بلوچ نیشنل مومنٹ چھے ڈائسپورا کمیٹی آرگنائزر واجہ ڈاکٹر نسیم بلوچ ڈاکٹر صاحب مطرہ وشت کنا وشت کے منتوار شوئے جی باز منتوار ڈاکٹر صاحب تو مان چکے ترہ مالو گشتگا کہ میں پروگرام میں پیٹن چھو ہما روایتی انٹرویوز آنی وڑا نبی کہ لاتے سوال آؤں اینی جواب ماں چو کوشش ہمیں کنے کہ چھتی گپاں گیشتر جست پیدا دیکھنے بھلے ماں چو شکے لوٹاں وطی لوٹو کا ایک سرپدیے بدیں کہ ڈاکٹر نسیم وط کہیں ڈاکٹر نسیم میں وطی سفر اما کے جہو دے آئیے بندہ چک کجا بھی تک اور ڈاکٹر نسیم وط کجی مرتو میں جی میں نتوارا ہوں ماں بنیادہ نشتگا مشکیا مشکیا پیدا بودگا مودا رستگو مزم بودگا مودا وانتا مشکیا پاکستانی میں کے انتظامی سسٹم میں آئی مطابقہ زلے آوارا نتا ہے مام تا دہمی جمعیتا حمدا وانتا مشکیا مشکیا چونکہ صرف یکی سکول ہے ہائی سکول ہے دہمی جمعیتا پدما ایف ای سی یہ وستا مام خوزدار اشتگا خوزدارا دو سالا موانتا ایف ایسی کرتا پدا بولا میڈیکل کالج بی ایم سیا میڈیکل سیٹ بوتا بنی دو ہزارا جندا دو ہزارا مشتگا بی ایم سیا چے دو ہزارا شتا تمام دا اتگا بی ایم سیا ایم بی بی ایس امام ڈگری کے پتا منی سیاسی سفر ہم یا کام گرن چی ہم ہمیں درست وان کے دوران ابو تھا چیز سکول زمان کا بغیر مشکیا سکول زمان کا بغیر ما بارے اشتا یا نوہا دا وان کا بوتا گا ہم دا مہم بھی ایس وی پلیٹ فارم سرا ارچ بلوچ سیاسی جوتکار بڑا اکثر بلوچ سیاسی جوتکار کے استا وڑے وڑے ہمیں بھی ایس وی پیدا وارا ضرور بھی ایس وی ہم کرن چکتا گا من ہم بھی ایس وی ہم کرن چکتا گا مشکیا وان کے دوران سکولا مشکے زون ہے ماں پریزیڈنٹ بوتگا زانے آٹھے ماں میں سانتو شعور جاما ہے زون ہے ستا مشکے آتا چی بوتگا چی ایکٹیوٹی بوتگا بدان چوہتگا خوزدارا ہم یہ بلے کلیر کرنے کیا ہوتا بی ایسو مینگل بی ایسو ہائی بی ایسو سعید فیض ہمیں زمانے گتا گوڑا میں کے ماں نزیکی بوتا ماں گو بوتگا بی ایسو ہائی گروپ بوتا خوزدارا دو سال ایف ایس سی اے گوازن تھا جو ہمیں بی ایس واگو پتا گیشتر ایکٹیو بو گئے یا گیشتر پلیٹ فارم آنی سرا روا گو گپ جنا گو کہ 2000 جندہ ماں بی ایم سی اے کا دا چو مختلف علاقہ نہیں مرتوں مختلف سیاسی ایکٹیویٹیز کوئی تا جندے پتا ایک بلا ہے ایجوکیشنل سینٹر بلوچستان یونیورسٹی مود آئیں بلوچستان پولی ٹیکنیکل کالج مود آئیں بلوچستان شرعی ڈگری کالج مود آئیں نو لکھتے علاقہ ڈگری کالج ہستم بلے یہ 20 سال ساری ہے گپ 20 سال ساری 2000 ابزام واضح علاقہ کالج چیز نہ بوتا پولی ٹیکنیکل کالج یونیورسٹی وانگا نیستا گوڑا اے وجہ ایجوکیشنل ایکٹیویٹی بی ایس او ایکٹیویٹی بلوچ کا محسرا مسئلہ چیز تو ایر ہم گیشتر چود میں دے ماہ تک ہم آو ہم گیشتر آوار بوتا گا ہمیں وجہ 2008 ماہ ہم ہمیں بی ایس او پلیٹ فارم بی ایس او ہی گروپ پہ پلیٹ فارم ہم کانٹینیو کرتا یہ نوامے زمانے بوتا کہ
مشرف نوک نوک لختي مخساري ټیکور کوتا او پاکستان را بلوچستان درستي دغه مارشل لا فوج شنی حکمرانی گوادر پورټو چیزا دي چستویر شروعی بلوچستانی یې مخالفت کنه هم شروعی قرآن یې همي دور بي کې بی ایم سی تا یک پیگیش کنن که اما که شر سیاسی سنگت بودگن کما امری یک شر نزدیکی بودا او انتا ڈاکٹر اللہ نظر ڈاکٹر دیم احمد کے بے گوا ہیں ڈاکٹر شہید منان جا کے پاکستان دستا شہید کنن بودا ڈاکٹر حنیف شریف وڑے نامی مردم ہمودا بودگن او پتا یہ سنگتانی یک وطی شر سرکلی بودا وش قسمتیا ماہ ہمیں سرکلتا یک جونیئر سنگتی حیثیت گوم بتگا ادا ہمیں ڈسکشن ہمیں چستو ایرانی سراغا پوحال ابر کنگا پد مخالف گروپ مخالف چمن کی پارلیمان پر استعمال دوں یہ چو محسوس کنگا ہے کہ یہ ودا کہ بی ایس او تھا انچی مردم ہستن کی پارلیمان سسٹم یا کہ بی ایس او یہ طریقہ کار کو اختلاف دارم گرا یہ سال دے مثال یہ انچو وزن گرا یہ دوران بعض ڈاکٹر ہے یہ ڈاکٹر مال ہے کہ شوا شنی گپ چیز کا ہے ان کے لہتے گلو کے مردم ہست بانے چی کنے گلو ٹنگ چے کہ یہ دوران لہتے مشترک جلسہ بم بی ایس او ملکلا 2001 نومبر یا اکتوبر ماہ بی ایس سو ہئی گرو بی ایس او مینگل بی ایس او مینگل چیئرمین آٹم منظور بلوچ بی ایس او ہئی چیئرمین محراب مریت بی ایس او استار ہستر بی ایس او استار چیئرمین شہید حمید شاہینت گوڑا ایک مشترکہ من یاد ہے کہ جلسے ایک دیوانے تھے جلسے بی ایم سی تھا بی ایم سی اے ہما ایک حال ہستے آڈیٹوریم میں ہمائی تھا گوڑا آدھا یک تاریخی منگوشن کے تقریر ڈاکٹر لا نظر اتما بھی سوازا تھا کہ جو ڈاؤ تھا کہ بلوچارا بلوچ حق اچھا یہ دوران نوک لہتے امریکہ لہتے اٹے کرتا گا چھ سرا تھی افغانستان سرا کروز میزائل جتا گا جیو یہ پدا شمریات بھی نبی بلکہ ریکارڈ تاستنگ وستگن کورا یک دو میزائل یہ بلوچستان ہمیں راگ ہے واشک ہمیں علاقہ کے پی خیر یہ جلسے من کی گپ پایاں ایتا ڈاکٹر لنظر یک ہمیں گپ پا مینشن کن کی منارہ ودہ یاد کھایاں کہ بی ایس او یہ پارلیمانی سسٹم نون دریا ہے دو کنار ہاں دو جتائیں کنار ہاں کہ آہچ برنا ملنا دومی ریشن کے ای کوٹکن کے امریکی میزائل سسٹم مطلب ہمیں وڑ تیزے کیا کچک کے وڑا ہوتی شکار رندہ کپی امریکی میزائل چون ادا قائم بلوچستانہ کپاں یہ امریکہ نمگا میں شو میں واسطہ ایک ٹیسٹ ہے امریکہ دنیا ہے یکی سپر پاور ہے یا مارا شورا ٹیسٹ کرنے کے چکھا سے لوٹ گئے کہ بلوچ بلوچستانی دو کی مخلوق چی ری ایکٹ کرنا گوڑا اچھے اے دیوانہ پد منی خیلا ہمیں بی ایس او اے بی ایس او ہی گروپ پہ پدا دو سے مہاتا بزا جنوری 2002 تربتا کاؤنسل سیشن بھی یہ گئی ہمیں دورانا اے درستی سفرہ ماں یک سنگتی سیتا گونا یہ کاؤنسل سیشن بھی یہ گئی کاؤنسل سیشن واسطہ زائن دیوان بم جنرل باڈی اجلاس بم کاؤنسلرانی سلیکشن الیکشن بم گران کے کوئٹا زون ہے پنجنور زون ہے مستو زون ہے الیکشن ہم کنا کاؤنسلر دارنگ میں واضح سنگت میں گھوما ہمراہ ڈاکٹر لال زریٹ ماں بھی سوہی گروپ وائس چیئرمین گران ڈاکٹر ہئی دگے کیپٹن حنیف نامے مردمی پنجورے آمارا چکنا یاد کے مارا لوٹ ہے نا جاگئی من مالک کے پتہ رندہ بھی ہے سو چیئرمن بھی یہ مالک ایڈوکیٹ مانو تگہ ظہور گولے شن مارا ڈاکٹر ہی لوٹ ہے نہیں تو ہمارا دا اوشی کی شما یعنی چیکن کے مشتے
مهرم بچیه لوتان گنچیه کشوه مشته ماچیه کنگه ما سیشن تیاری و سیشن وستما کامسل رانی سیلکشن بو گئیم الیکشن و سیلکشن بو گئیم وشی شما وشی اللہ نظر گنو کی شما هم گنو کی کنگه ما ایران بایی گپه مقصد چی شراشی گپی حالی گونه مخته یو درست صحیح اندازه ما ور کې بي اس او اي نه ما ور کونسلټیشن بي ما کونسلټر دار غا غوړ ادي روچ بي مچارا ايشا بي اس او مهراب زاي شاو ته مدار چیل مې نه تو تا ارتست ما کوتا همې تاسو ته کونسلټر مستون گئے پنجور یا کوټه کوټه هم نکلا څنګه کونسلټر ایشانی سیلیکشن رد کرا داتا الیکشن و سیلیکشن رد کرا داتا و شنا کنسل کرتا بزم امی بل کی کانسلر شنا دوست نو با خیر پدا کنان چی ام بلے پدا امی مردم کانزاری مردمانی سنگتانی یا دا ورکرانی حمایت گون بیا ووٹ با ار چیز با مردم همی سیلیکٹ با خیر ای چیز با ما رو کانسل سیشن کانسل سیشن رو ما گویتا زون نیم گا یک کانسل رہے ہیں من ہم جی تربتا رہا ہوں تربتا کانسل سیشن چلی کانسل سیشن تا میں مسئلہ بان کے رندہ وجہ بھی سو آزاد جوڑ بھی آ مسئلہ ظاہر ہے چی جینیون مسئلہ تھا سنگتا ہمیں لوٹے کانسل رہا ہمیں لوٹے ما گپ پانی تھا ہوتے ہمیں کلیر کرنے کے کوشش کو کہ بی اے سو ہمیں مقصد واسطہ جوڑ پوتا بائی دن دیم ترہ بی اے سو ہمیں بڑا برا ہوتا ہمیں بڑا ہوتی کاراں پہ جاؤں ہمیں بڑا کہ بی اے سو آئین ہے بی اے سو آزاد یہ گپا جاؤں بی اے سو حق خود ارادیت گپا جاؤں بی اے سو بلوچستان ہے جتا ہے دے ہے جوڑ بو گپا جاؤں یہ گپ بی اے سو شمشت گا گڑا محراب چیئرمین ہے ظاہر کانسٹیٹیوشن ہے صدارت کرنے گئے اگڑا ہر چوشی گپ میں نے کہتے موشتن سوال کرنا چوشی مردمانہ گیت داریت گپا نیلی وغیرہ وغیرہ انچی چیئے کم جی گوڑا ہمیں روک ٹوکانی تا کانسل سیشن دھومی روچا انچو گپی سرا پدا ہمیں اوڑ بھی سنگت ہمیں چکنا کہ یہ مارے دا گپا نیلا پیزار ہیں دیگر چیزیں کہ ما بچوں آئینا شرکنا یہ سورا آئینا مطابقہ دیما برا یہ گپا نیلا گوڑا نعیم شریف میں شرح سنگت ہے تو بتا وتی وڑا مانگو کار آئے مرے وکیل جی بلے آ ہوتا ہمیں سیشن گورت میں نے یاد کیا ہمارے چونکہ اپنے چیزیں کھانے گئے تھے جو بدے انداز یا ایشانگت روک ٹوک کو داشت تو گڑا ہم دا سنگتان ہمیں چیئے کو کہ ماں درکھا ہے بائی کارٹ کھانا ماں ڈاکٹر اللہ نظر آدھے درستین سنگت کے بی اے سوتا پدا دے ماں کھایا بائیکاٹ کو بائیکاٹ یہ کاؤنسل رانی اکثریت گونت ڈرنا ختم ڈرنا سالہ ہمیں کہ مار کاؤنسل رانی اکثریت گونے یہ آدھا مارا گا پاچی دن ایلا ہمیشن کے ما پی اے سوا وطی وڑا وطی راہے یا دیما بر ہم مار کاؤنسلر کے گونا مائدہ ہوتی کاؤنسل سیشن ہم کانٹینیو کرتکن ہم جا گیا کوئی تربت پارک ہوٹلا حال ہستے ہم حالت تھا وہاں تھی کاؤنسل سیشن ہمیں بڑا کانٹینیو کو سالہ ہمیں بو کے آرگی رہا دیں کمیٹی داشت کمیٹی آر کی نظر بی ایس وار ہم ہمیں چیکو کی بی ایس وار منو دیکھا پارٹی یعنی چیر دستیا نہ بریں آرہ جیتا دارم گڑاں ہمیں بڑا بی ایس او پتا میڈیا یا مردمان سنگتاں کاؤنسل سیشن تا یہ فیصلہ نہ کہ بی ایس او نام بی ایس او آزاد بھی بلا ایما آزاد حیثیت وجہ پتا رندا نام بی ایس او آزاد کب جی ودا میں آرگنائزر سلام مشورہ ہاگوں ڈاکٹر آرگنائزر بو کاؤنسل سیشن ہمیں اپروول دا ڈپٹی آرگنائزر غنی شریف بو وہ دیگا ہفتہ رکن یارگنائزنگ اما کمیٹی کی تاونی سربرا آرگنائزر ڈپٹی آرگنائزر ڈاکٹر اللہ نظر غنی شریف تا بگا اما کی آرگنائزنگ کمیٹی تائتا من ہم گورنتم دیگا سنگت ہم گورنتم بازن سنگت ہنگا میں ہم رائیں
संगत आगा आबित शके हमरात शहीद बूता जी पूरा ये दौरान तुरबत था एक बलाय बेचीनी हम अस्तत ये चिस्तु इरंता अदा लहती मर्दुमा जो मैसरा उर्ष कने ये और राह दार ये जो अटे के हम कोशिश करते मन याद के खैर बख्श नामे यक अनीस अनीस मनी खेला पंजूरे खैर बख्श यकी नुष्किये यकी पंजूरे मन याद ने ये शान जो बलाएं बदनज़मी ये पैदा करने कोशिश को जो वतासी पेशदार के कोशिश को निमारा जो इश्तियाल दे कोशिश को ताकि बदी माहौल ये पैदा भी गड़बड़े भी चे भी बलाए संगतानी चे हमेशा के ये शाम को है छोड़े शिन चीज़ दिखाने की नहीं कि ये वत खाने को लोटा गुड़ा जनवरी 2002 आ भी है सो आधा जोड़ बू मार्च 2006 लते गप पहाड़ ऊपर से अपाद गो शहीद अमित शाह इनके भी है सो इस तारे चेयर मेहनत भी है सो इस तारो भी है सो आधा दे वाम इंजम्माम को भी है सो मुत्ते दे जोड़ बू पता दिग साल या पद भी मुत्तेदे इलेक्शन बूथ मई 2004 ये मुत्तेदे काउंसिल सेशन बू पंजूरा डॉक्टर इमदाद चेयरमैन बू तो लोकल सिस्टम में दिमाग को पता ताकि चलान चलाना 2005 डॉक्टर इमदाद चेयरमैन है एक्टिविटी तो हमें सिलसिला में कराचिया शटगते मार्च 2005 तंजीमी कार सिलसिला डॉक्टर अल्लाह नजर हमूदा थालवाल ये वस्ता बी एस ओ कारण सिलसिला तो में आधा 2005 मार्च हमें सरकारी अदारन और शपूतो माँ हमें संगत डॉक्टर अल्लाह नजर अख्तर नदीम शहीद अली नवाज गोहर डॉक्टर यूसुफ गुलाम रसूल हमारे संगत वेरा जो बरग बूते दो माहा मार दार्चर विवा बूते पर गेस्त्रे मुदते वस्ता डॉक्टर अला नजर अख्तर नदीम और शहीद अली नवाज गोहर विवा बूतन ताकि ता आदगे साल अगस्त ता अंचो गारो विवा तन मारा मुर्तेश ती डेर गाजी खान है सखी सरोवर तान है ये हमारा रीजन है हमारा इलाका है लहती वस्त्र केस जते शो हमूदा पेश कर तो पता बरी कर तो या लदा चिंद्रा में था पता अगस्त 2006 डॉक्टर अला नजर अख्तर नदीम और शहीद अली नवाज बोरा सादिक आबाद है यक जो तानो को श्रेया बुरते शो लहती वस्त्र केस जते शो देमा अर्थिश पता आना शाहजदा एमपीओ एक कानूनी वड़ा दाश थे शो मुख्तलिफे कैंटा और इंगवांगू जिला नो पर डॉक्टर खैर सक टॉर्चर हो जा सका बीमारत बाज होता ये लाख चीज चलता ये दौरान हमारे सियासी एक्टिविटी यो ये कहानी रहा ये वस्ता जलसा जुलूस चिस्तो ये सबकी मनीष जिंदगी है सियासी जिंदगी है सबकी हमें दौरों बहरियत हमें बड़ा ताकि रवा बी एस ओ माँ बी एस ओ 2008 माँ बी एस ओ आचे फारिग बूता बी एस ओ आचे वन का फारिग बूता 2008 माँ हाउस जब कने गायकना होती हाउस जब दौराना शहीद डॉक्टर मन्नान मैं मौजूद है चेयरमैन चेयरमैन खलील साहब के आठ वजन दो सेंट्रल कमेटी में बरतन भी ने मैं बी एम सी अमन कर रहा अत करता वो मारा दाऊद दातिश की शुभ बी एन एम बी आई गुड़ा माँ देगा बड़ी क्लास फेलो संगत था पंचश माँ या उन्हीं पचिया एक जगह माँ ये लांको की माँ होती सियासी सफर आदे में बरग वस्तन बी एन एम हमें साला 2008 जुलाई या कराची या बी एन एम ए काउंसिल सेशन भी ये जी हाँ शहीद गुलाम अहमद परंदा तगत कोटा या मौती काउंसलर चीज आनी दरगाह वास्ता अदा मैं हालो वाल गिंदु ने दुबता मौती बी एन एम कोटा जोन काउंसलर दाश्त हो कराची या शुतम
ካውንስል ሴሽን ሸይድ ወላ ማህደ ሰዳርታ ነው ካውንስል ሴሽን ቡት የፕሮሰስ መባህረታ ይሄም ደጋየክ ሰክሽ ወሺ ዳውሮ ባህሪያት ምን ሲያሲ ዘንድዬ የካውንስል ሴሽን ባዳዋጆ ጉላሞት ቸርማን ኸሊል ሴክሬታሪ ጀነራል ግጭን ከነቡተ ነው አሚ ፕሮሰስ ራዋናቶ 2010 መየማሃ ማን የክብሪ ፈዳ ሚፓስታን የዳራን ደስታ አዋርጀን ቡታ ፈዳም ዶማሃ ታሚ ታርቸር ሰይሎ ከሰይ ምን ዝንድግየቺ ባህራታን ከ ጉንሳስታ አምድንቺ ለቲ ንሻን ንሻኔ ባህራን ተከም ቼደገን ኪማና አርዋዳንቹ ያትበ ኸይሪ ፈዳክ ገረግ ቡታኑ የለቡታን ኢዶራናማ ከሳኔ MBBS kurtagama MCPS kanigaita psychiatry ji psychiatry wanage mana shwatu ham shauke astat ame field ago timango yak specialization ne kana MCPS nama mana isya continue kanigaita to dab da hakim gere gutay tuma kurach pad man yu wanag e koitabri naukari ham astat as a medical officer doctor ni duina nam koitay ache ಪದಯಲ್ದ ಶ್ರಮಿಲಾಕ ಕಮು ನಿಶ್ಚಿತಂ ಕಿ ಕಮು ರಿಲ್ಯಾಕ್ಸ್ ಬಿಮಸಕ ದಿಗೋರೆ ಝೆಹನಿ ನಫ್ಸಿಯತಿ ಸುಬತಾಲೆ ಆಮಾಚತಂ ಜಿಯೋ ಗುರಾ ಇಲಾಕ ದಿ ಬಾಜಿ ವಕ್ತಿ ನಗವಾಸಿ ಕಸಾನಿ ವರ್ದಿ ತಕ್ರಿಮ ಆವಕೆ ಸಾಲ ಬೂತ್ ಗುರಾ ಮನಿ ತ್ರುಜಹ ಕೆ ರಾಶಿದ್ ತಕ 2011 ಹೆ ಆಗಸ್ಟ್ ಮಾಹ ಅಲದುಕಾನಿ ಸ್ತಕಸಾನಿ ಚೌಟ್ ಬೂಟೆ ಚೀಸಾನಿ ಪೋತ ಪೋತಿ ದುಕಾನ ವಸ್ತ ಚೀಸ್ ಗೆರಗ ರೋಗೈತ್ ಕರಾಚಿ ಯಾರ ಚೀಸ್ ಗೆತ್ತೆ ರೋಖತ ರಾರ ಗಡ್ಡಾನ್ ಯಾ ಎಫ್ ಸಿ ಗಾಡಿ ಯಾ ಚೆ ಏರ್ಕಂ ಬಸಾ ಚೆ ಏರ್ಕಂ ತೋ ಪದ ದೋಸೆ ಮಾಹ ಪದ ಅಕ್ಟೋಬರ್ ಐ ಜಂತ ಶಹೀದ್ ಕ ಲಾಶೈ ದವರ್ದನ್ ಖುಸ್ದಾರ ಕುರೈ ಲಹ್ತಿ ಸೂರತ್ ಆಲ್ಬಂ ಕಿ ಮನ ಗಿಸ್ತರ್ ಗದ ನಫ್ಸಿಯತಿ ದೋರಾ ಹಾಲತಾನಿ ತೋರಾ ಮನ ನಗಿಕನ ಗುರಾಮ ಸಂಗತಾನಿ ಫ್ಯಾಮಿಲಿಯ ಸಲಹಾಪದ ಸಂಗತಾನ ಸಲಹಾಪದ ಮಾ 2011 ಆಖಿರ ಡಿಸೆಂಬರ್ ಮಾಹ ಮಾ ಮುಲ್ಕ ಯಲ್ದ ಮುಲ್ಕ ಆಚೆ ಮಾ ಅತ ದಬಯ್ಯ ಕಸಾಸ್ ದೋಸಾಲ ಕದಮ ದಬಯ್ಯ ಉತ ದಬಯ್ಯ ಪದ್ಮಾ ಫ್ರಾನ್ಸೆ ವೀಸಾ ಗಿಪ್ತ ಫ್ರಾನ್ಸೆ ಎಂಬಿಸಿ ಆಚೆ 2013 آخر نومبر ماہ فدا ماہ مایم دا فرانسایم سیاسی پناہ حساب آبیدہ نشتگو بینے میں مرچی سنگتانی اعتمادہ گو بینے میں ڈائسپورا کمیٹی کے آرگنائزر ہوں اتھی جہدہ کرنے گئے ہیں کہ اتھی بساتہ مطابقہ چیزاں شرطر کرتے بکھنے ہوں جی باز منتوار باز کستے ڈیٹیلڈ ہو کستے متاثر کنو کہ قصے نہیں چونا راستی ہے تی زندے گستگی اما واحدا کین تا وشی سکی درا ہوارن سیاسی چستوئی روارن منیلا ترا بلکی یاد مبید کے 2008 کونسل سیشن اما چونا سک کسانے تا ولے آوادا کے کراچی ریجنل کونسل سیشن بیت گا گوڑا ماں ماں لیڈ زون ممبر تے ماں شمے میں ماں چل لیتا جی خیر اے تاریخ یا کنچے سائیں بالکل پتا کونسل سیشن بار بیا وقت یک فقرے گا پے تو بعض وشے حیاء اللہ تا انداز یا تو تیگا بیان کو تا تو ڈاکٹر صاحب تو نی چھ 2000 بغیر مرچی ماں سر کبتا میں 2020 تائی اگر میں بیچاراں سیاسی سفرہ 22 سالہ چھے بورزے تھی جندے کہ میں پولیٹیکل سفرے یہ جندہ 22 سالہ چھے بورزے بی ایسو بی بی پدا بی این ایم بی بی تو مزنی کے ساسیا سنگتاں کو کار کتا ان تو کا مسترے نام منیلا ڈاکٹر اللہ نظر بلوچے گے شہید چیئرمن غلام محمد چیئرمن خلیل شہید ڈاکٹر منان ڈاکٹر دین جان تو ای بڑی مردمانی امراداریہ کار کنک ای بڑی مردمانی گما سیاست کنک سیاستا سکک او پدا کستے مطلب چوشی مردم کے ریاستا انچو کشما گو ڈاکٹر وادے کے زندانہ چے درد کا ریاستے وہ چے ہمیں بھی تک ای مردمان ذہنی و جسمانی والا علاس کو تا
بھلے تا روچ مرچی مگندے کے ڈاکٹر اللہ نظر نہ تانا تحریکہ لیڈ کنے گئے بلکہ ہر اما جا گیا کہ ضرورت بھی چو آخی مردے آنے وڑا اوشتی بلوچ سماج مسائل یا ریاست دیم گچ مکاری بھی دو ہی نہ نہیں دیم اوشت کا یہ ہم فکر کو جام فکر ہے فکر تاو اگر بیان بکنے اے ڈاکٹر نسیم کیا یہ ڈاکٹر اللہ نظر باز نزدیکہ چے دستا او چیئرمین غلام محمد ہو یا نگے بی این میں قیادت بی ایس او ایما سنگت کے بیگواں سالان دادا سال الیکٹو ورا آنگا ریاست دیما ناپروش ای فیلنگ یا ای مارش تا تو چو بیان کنے جیو ما ای واجا او سنگتانی ہمرا بوتگا ایشانی جندے گپ حیال ہم ہمیشہ کے اس گوشک ہم ہمیشہ کے مستری موٹیویشن کے مارا آہانا بلوچ کو مارا کے موٹیویٹ کھاں کہ ماں یہ جو دے باہر بے باں وہ تی کردہ ادا پہ کہنا آ موٹیویشن غلامی ظلم و جبرے آ موٹیویشن بلوچ بلوچا گندوستی یہ دوئیں اہمیں پوائنٹ غلامی ظلم جبرے کے داستان دنیا تھا بام کہ عادت زبان تئی کلچر تئی عزت نفس درست پا بہایا ایربا ہنچو بلوچے کلچر و زبان و عزت نفس پا بہایا ایرنگ ہم رو ایسرا ایک سودائی بگن قدیم مگوشم ہے زبان بارے یہ سسٹم تھا یہ اکوپیشن تھا یہ غلامی تھا قدیم میں زبان ختم بھی اگر میں آزاد ملک کے وتی ریاست وتواجہ نہ ہوتا قدیم میں یہ ثقافت یہ روایت بارے ختم بھی ماں ہچ بھروسے نہیں استے میں عزت و نفس و عزت پامال کنگ یہ مجرو کنگ و انچن داستان کے یہ دورہ بلوچستان زہگ زہگ زانت کے مردم کسانی مزنی زہگ زال بو درست چست کنگو برگ بو گایا یہ مطلب بلوچا پا عزت بلوچ عزت سرانچے ہم لے کے یہ ہمیں چیزاں کے مارا موٹیویٹ کنا یہ درست میں تو من تو نام آگر گئے یہ شانی کر رہا ماں ہم ہمیں گپ خوش کتا و ہمیں گپ سکتا دومی گپ بلوچ کو میں وطی ہمیں مردمانی وطی شعور ہوتی ماں کے زانتا اڑان ایشانہ آدھی مردمان چے جتا کرتا آدھی مردمان چے کمو ذہنی طورا یا سمجھ گو فہم گا طورا یا برداشت طورا کمو گیشتر طاقت بوتا ایشانہ ہوتی ماں جند زان تو فہم و وانا گو علاقہ یا دنیا ایسے آستے زان گے وجہ مطلب یہ مردم انچنا کہ تو شہید جو بولا نام گرے علم و زانتے ایک بلاہیں چیدگی ہر چھوالا تو ایک را گپ جتا تو علاقہی سیاست سرا انٹرنیشنل سیاست سرا کمیونزم سرا کیپیٹلزم سرا ہر چیزے تو گپ جتا ایک را ہم کا کتاب ہم کا گپ ہم کا مردوں درور گمبو تھا کہ تو مطلب حیران بھائی یہ چیزاں ہم آونا پختہ کرتا یہ سٹیپ سرگا لیں کہ یہ موٹیویشن یہ درد ظاہر ہر کسی کے رب بوتا بلے یہ مردم کے نمایاں بوتا گئے ہوتی ما لہتے خاصی صفات ہیں وہ جا ما بی اے سو ہے یا کہ بی اے نیم میں ایگزیکٹ چے یا تو نہیں ما ایک ٹائم ڈیوریشن ما چو ما بی اے سو ٹائم ما بی اے نیم ٹائم گشتہ چندہ ہم کرتا مردمانی گندگا ہم شتا گا ما یاد نہیں ما پروفیسر ڈاکٹر شامد مری کے رشتہ بارے چند یا بڑے دیوان یا حال سیات نہیں بڑے آدم شہید غلام محمد ذکر ہم بود پروفیسر شامون مریض تک بلائیں تاریخ دان جانتکاری آفی کے ملا فاضل سرا دیوانی کنے گا بود گا غلام مغشتا کے کمو تیاری کنا ایشا کنا ہم تک کوئی ٹائی تھا ملا فاضل سرا دے میں ماں حافظ کے ایک ماہی ٹائم داتا میں سنگتا انسا لگو تھا اور ہمیں دورا ہم بوتا چھو واجہ غلام محمد ہم ہم داہتا کوئی چاہ مدیستا سنگتا ہم پوچھتا ہے رگوڑا باندہ ملا فاضل سرا چوشن چوشن پروگرامی تو تر اگو سیاست و شاعری اشا گو ہو بس دن تو ملا فاضل پر سرا پروگراما بیا واجہ غلام محمد شر
गुना शामद मरी साहब उसी मतलब माँ वो माँ ही सारी तैयारियाँ पट्टु पोला बुते उनके माँ मुल्ला फाजुल सच्ची और छोनी का बिजन मतलब मुख्तलिफ दिया चीज उतना गप चलो पुत गए आई जिन मुल्ला फाजुल शायरी यू जिन दसरा आशी की मतलब वाज बोला हम तब मर्ची उस तक ही बांध द प्रोग्राम मतलब आई दोस्ते स्पीकर आंचे शर्ते रो शर्रिंग वड़िया मुल्ला फाजुल आई जिन आई शायरी सरा गप ताऊ शहर उस चीज़ अपना बयां करता कि माँ हैरान बोलते हैं कि ये मर्दों मैं वह आदिम घर किस दुदुमा है या कि माँ तैयारी हैं बले दीवाने बाज वाजा को लाऊं बोलता है वो शो मकसद है कि अच्छा दुरुस्ती ज़ोलम ज़ोरा किया नहीं मोटिवेशन ज़ोर गाबे ये मर्दों वाली किरा या को तजान तो शऊरे बुता किया होना अच्छा दिन कम कम ना सकबाज जिता कुत्ते की मर्चिया जिता यहाँ जो डॉक्टर अल्लाह नजर तो नाम के मतलब नू माँ पाँच दस साल वाजा नदीस्ता वाजा गप्पो तकरीर उसको तक भले मदीस्ता के आखिरा हम वानग जान गए किताबानी इल्म यखनचे बला हैं मजमुए एक रास्ते क्या हमारी बुनियादा गप जो हमारी बुनियादा तरह कन्विंस सका हमारी बुनियादा उसी संगत हमरा का ये मतलब ती चीज के आना एक्स्ट्राऑर्डिनरी कन गए ये आनी जिंदे इल्म आदि मोटिवेशन आए लाओ हम जिंदे इल्म जानते अंचू शहीद डॉक्टर मानना जाने के आखिरी टाइम तक उन्हें कारा उतगा ये पमा बलाए इजाजे रहशूनी गप्पा क्या मैं रहशून हंग मेरा शून्य आई हाबर जात हंग मेरा शून्य कन गया डॉक्टर दीन जाने तो गप को जाकिर मजीद है तो गप को मौती गुस्ती गप्पानी ता मर्दवानी नाम आ रहे गए जो चिन्ना को मंद गेस्तर वती चेना जो गप्पाना मतलब ये मर्द मांगो बेगवा है मर्द मां शहीद है मर्द मांगो जाकिर चांगू शरे वक्त टाइम में वाजिन तरीस्ताई हम फेमुजान तो आई कमिटमेंट जाहिद इन बेगवाएं शहीद रजा जहांगीर मतलब माना शर शर इन संगतांगो सीनियर हो या कि अचमन जूनियर बुतगंगो तथा मैमीरियां बुतगंग शहीद बुतगंग मोकर रस्ता गो निष्कार करने गए।